Êvara te bi xêr, Xwedê te pîroz bike, Xwedê quwetê bi te de. Em hûr bi hev re gihîştin Încîl Metta îsahê 80 ji ayetê 5 de heta ê da û sisiyê 13 em ke bixwînin û di wir de em dibînin çû komîtanê sed eskerî hat cem Mesîh got xizmetciyê min nexweş e, meşlûl e, nikanê bilive di nav ci de ye fe Mucîze ji Mesîh dixwast, dixwast Mesîh vê re mucîze çêke manê şîfa bibe. Em ê bi hev re meselê bixwînin ji ayetê 5 de. Încîl Mete piştî Mesîh hat yazikirin bi heft sala Mete bi xwe yazmîş kir û li Filistînê hat yazmîşkirin. Em ê bixwînin ji ayetê 5 de. شفاء خادم قائد المئة هذا عنوانه. وحالما دخل يسوع مدينة كفرناحوم لإسرائيل جاء قائد مئة يتوسل عليه إليه قائلا يا سيد إن خادمي مشلول طريح الفراش في البيت يعاني أشد الآلام. هات حولي خزمجي خاج مسيح را هاولدو. فقال له يسوع سأذهب وأشفيه. مسيح فيرا گوت از از که هرم گنده شفا کم. فأجاب قائد المئة. قائد المئة يعني قميتاني لسر صد عسكري. فأجاب قائد المئة يا سيد أنا لا أستحق أن تدخل تحت سقف بيتي وإن إنما قل كلمة فيشفى خادمي. گو از نه مستحق متواره تک هفه مولی من وری مشکل سقف متواره يعني در هندري ما بدار وانا از نه مستحقم. فأنا أيضا رجل تحت سلطة أعلى مني ولي جنود تحت إمرتي أقول لا لأحدهم اذهب فيذهب ولآخر تعالى فيأتي ولعبدي. نوال فرجي حاول ده انه گنده کیه چو حقوق عسکر بن دستی گنده ده ده بیکی را ده واره بید را ده هر کی به امری گنده بکیفی گنده. ولعبدي أفعل هذا فيفعل. وأنا خزمجد جندراجي إنه جندراجوتشا وأنا كده كان. فلما سمع يسوع ذلك تعجب وقال لمن يتبعونه. مسيح بشتي واد عن كرناش جند بيس فعجبه خو هلينا وجوتشا باشا. الحق أقول لكم لم أجد في أحد من إسرائيل إيمان عظيم هكذا. يعني عجبه خو گو متى ایمان هانکی معكن لإسرائيل ناديتي. يعني إيد إسرائيلي قصدي جندم. وأقول لكم إن كثيرين سيأتون من المشرق والمغرب ويتكئون مع إبراهيم وإسحاق ويعقوب في ملكوت سماوات. بارم دي يهودي دي أوید ماشین دي إبراهيم وإسحاق ويعقوب يعني أو أشخاصنا جمع جنده أشخاصنا پر مزن بین در وینزانن مسئله. فاره دی و شورت گندیا دمشی ف ایک خدا کنه خدا ایک ببینن هاونا. اما بنو پاشده به اما بنو الملكوت فيطرحون في الظلمة الخارجية. ومسيح جي هاتي حقي گناه ما بده هاتي جمع يهودي حقي گناه گندیا بده و ملت گشته که هاتي ما گشته که خلاص که اما هاونا گند رفض دکن فهاونا ایک بوان چه ببه فيطرحون في الظلمة الخارجية هناك يكون البكاء وصرير الأسنان. أول چه جهنم دك وصرير الأسنان. ثم قال يسوع لقائد المئة اذهب وليكن لك ما آمنت بأن يكون. خلاص بقومتين رجي قد وخلاص هرم وكي تخوستي ملا ببه يعني معجزة جرا چكر خزمجي گنده و نخوش جرا شفا كر. وفي تلك الساعة شفي خادمه ودو ساعته داجي خزمجي قمیتين چبی. فهذا يسوع المسيح خدا سر عرض نمعنه خوب ببینه نمعنه تشني انه هانا كل خلقه من تشني انه معين بس فقط خوب ببینه نجوا او ترمنا خدا ها سر عرض معنی معجزه چه که معنی برایکه و معجزه نم ایمان خو بکن. و مسیح شورا خدا خدا و شورا خو و یکن جفده نابن و اره خود فشورا خودش بی انسان لسر عرضه فخدا و شورا خو و یکن جفت نابن ایمان تب شورا خدا تخلص دکه شورا خودش مسیح تتخوازه خدا ناس که فواره انجیل بخوینه واره شورا خدا بخوینه حتی خدا ناس که فقط یسوع المسیح او شورا خدا د عالم گشکی دو نه آدم و نه ایدن و نه ایده و نه هر یک وظیفه که سر عرضه و کار دکرن و ذاتن خلاص کرن و چین عزمین وانو کی. اما یسوع المسیح او تن شورا خدا ما ترسه بان خدا که به ریک راستی بشه و بکو خدا بشه تا بکه. زور سپاس.